سلام فنوير تيفي بمكتال تركبوا كبراتن كبران كمية تمسيون لمربو 17 مسكرة مشت تلال وزناتات وشتن واتسان انه زينا زقرب لكم لو عم تخليه قد كاتلنا بخبرنا عدم كدما بارسة زينا كفله بعل مزي مقعزيا مدري وننتي تشكركرتي عابسة فقد لهم حقا ولتشان ساكنة تفوت تسويعو أب هوستال حليبات حكم الناس الني عف المنقاقان من أول استقبره ووفري طبق وطئي تركبوا له بهلاوي وقعي كندوران معك أبنا ولدتات نمتحل العفن بزحايا لك سرحت أو عيد قريبو بريطانيا أمريكان أب تكنولوجيا نيكليوساوي ساعتن ذات كورس ممع تفراريما هندي أبتي روسيان بيلاروسن زكايرو زلوا حبراوي وتادراوي لممت تتنبيرا أب سوريا أبوشتي 5 عمتات اتزبرت عمخان مستقلزة حدقا دركي تخاسيتو نبي زرزراتو كنسكر بعل مزي مقعزيا مدري وننتي تشكركرت بحفشة أب استفقد اللهم حقاو لتشنسات رايك نتفو تصويعو وكير عينا يوناتان عبيون زدالو وزيناوي تسبساب لنيتكب هيوت وننتي تشكركرتي بحفشة وننتي كور حدد ما بفلاي أب استفقد اللهم حقاو لتشنسات رايك نتفو أب بعل مزي مقعزيا مدري دايركتر جنفر دحنتن قوتتصرن آتو بيينة تسفا ماريم تصويعو اتج انفر سلطن وحسن سرعه موقعزيا مدرن خرجاجت افلطو تتقمت تصرجا كم مبال زحجز استمهروتاتن غوسغوساتن ببوانو كم زودب حجن زي خبرات تشكركرت دما كم زطنققن كم زقصعن بمتقاس بفلاي بوننتي كود حدا زرق زلو تدغاغامي تحست حجي عتب مقوت اصار يغبرلو كم زلو غليصوم ناواج ترافيك صرجا 254 296 ناملكتهم بوليس ترافيك مرحة ما كاين أتوكيرو نتحساتات حق ترافيك زقود له أجابات نمقدال استمرتاتن غوسغوساتن يكايدالو زوين عبوز إيثالو زغوسغوسات زي نحدقاتات صبصب أبسس للسورحي نندازينا ندات حلالفه مهارز كونه تمرتي وهابالو بزح حدقاتات انك حدقاتات بزحموت موقداتي عنوتا نبرت بجنزب سلازك علح زون حدا كابت مغوسغوسي ميلايو أب كل مسمرات تقطعصرتي بموفر تحست حجين مقدالن مكلخالن وفر كم زكايد زحبره اتو بينه تكنيكاوي بقعت تشكركرتن مرغغات مرمراتات كم زغبرن غدلت زترخبلن سغمتي كم زوسدلنن بمحبار مس تشكركرت متاسسار زلون غلاويان غراجاتن كوميستاتاتن بحجي تمازيزن نخسر حق وتصراو سرحت كم زكايدلن ارغاغيصوم مسمرات وزيوم مقصراو سرحت زكايدو أبشدشي انزباطات أبالات اللونا زي أتم نتحسات حق ترافيك أملكيتهم نزفصهم قدلتات اندا خصوصو ديسيبليناوي سقومتكم زوستوزم يقبرو صبقنا إرمت سقومتكا سلزوهاب أب حدقاتات نمقدال زل على أسواق اللو كهلا أب عمتاوي مرمرات تشكركرتي تكنيكاوي قدلتات ترخبن تشكركرتي بتكنيشانات كسة مسؤولية لنا أبزم أكلا بيصفات عند قربة ديسيبليناوي مغصعتي يوسنا لني كمون فولي مقصرة وسرحات أبعالات دحر عمتاو بولو تشكركرتي يكاديو زوين أبي أصواتو يهبالو كابز حلف عمتات كآت قدرتات نداود لا يخيد الرأي كالئت مقصرة وسرحتنا نكايدو أبصلات مقعزيا تحت صلات مقعزيا منيسر مقعزيا مرخبتاتن زنطفات كالات كم جراجات قوميستا أوتوسكولا كراي ماكين زي أمثلا زي أتونن
بتتوهبن سرح فقاد مسرت سرحام مهلاون نمرقاز نا انسبكشن سرح يكايديو نتي ترخبه قلتات كا نا ارم تسقمتي يوسدي አቶ በየነ ወሲኹ ብግዜ ጸልማት ደጓሒ መብራህቲ ብምውላዕ ኣብ ተጠቀምቲ ጽርግያ ጉድኣት ከስዕባን ዝጸንሐ ተሽከርከርቲ ከምኡውን ካብ ፋብሪካ ወጻኢ ዝተፈለየ ሕብርን ንብረትን ዓጢቐን ዝጸንሐ እውን ስጉምቲ ከም ዝተወስደለን ሓቢሮም ደጓሒ መብራህቲ ዓጢቐን ንተጠቀምቲ ጽርግያ ከሸግራ ዝጸንሐ ተሽከርከርቲ ምስ ፖሊስ ትራፊክ ብምትሕባር ነዚ ደጓሒ መብራህቲ ንምውራድ ፖሊስ ትራፊክ ተሓባቢሮም ክሳብ 91 ዝኾና ተሽከርከርቲ ኣብ ቅጽሪ ሚኒስትሪ መጺአን እቲ ደጓሒ መብራህቲ ካብ ኣካላት ዘይፍቀድ መብራህቲ ሰቂለን ጸንሓ ተሽከርከርቲ ከም ዝወርድ ተገይሩ ካብዚኣተን ኮድ 185 ሞተር ሳይክል ከዓ 6 ይርከበን ናይ መወዳእታ መጠንቀቕታ ተባሂሉ ከዓ ተፋንዮም ኣብ ቀዳማይ ፍርቂ ዓመት 2025 ጉድለትን በደልን ብምፍጻም ዝተኸሳ ተሽከርከርቲ ብገንዘብን ካልእ ስጉምትን ክቕፅዓን ከለዋ ምስ 2024 ብምንጽጻር ተርእዮ ጉድለትን በደላትን ብ3 ሚእታዊት ገንዘባዊ መቕጻዕቲ ድማ ብ18 ሚእታዊት ከም ዝነከየ ኣፍሊጡ እቲ ዝብየን መቕጻዕቲ ብመጠንን ዓይነትን ናይቲ ጥሕሰት ዝፈላለ እኳ እንተኾነ ገንዘብን ንዝተወሰነ ግዜ ታርጋ ምውራድን ከም ዘጠቃልል አቶ በየነ ብተወሳኺ ገሊጹ አቶ በየነ ኣብ መወዳእታ ኣብ መስርሕ መሸጣ ዕድግን መካይን ዋንነት ምቕያርን ምስግጋርን ኣብ ውሽጢ 60 መዓልታት ክካየድ ግድን ምዃኑ ነዚ ዘይፈጸሙ ድማ ብዘይካት 5000 ናቕፋ መቕጻዕቲ ኣብ ውዕል ድሕነት ተሓታትነት ከም ዘስዕብ ክርድኡ ብምዝኽኻር ኣብ ዘይሕጋዊ ንጥፈታት ዝተዋፈሩ ወነንቲ ጋራጃት ክቁጠቡ መኺሩ ኣብዚ ሕጂ እዋን ብብዝሒ ኮድ ሓደ ናይ ገዛ ማኪና ኣብ ዘይሕጋዊ ህዝቢ ምጓዓዝ ስራሕ ይሰርሑ ኣለዉ ኮድ ሓደ ከም ሽማ ንፍሉይ ኣገልግሎት ናይ ገዛ ትውዕል ዳ እምበር ኣብ ንግዳዊ ስራሕ ትነጥፍ ስለ ዘይብላ ኩሎም ኣካላት እንዳተቆጻጸሩ ይሕዝወን ኣለዉ مستتحزاوين سلست ورحي ناي غزي مقصعتي حموش شيخا ناي غنزبو مقصعتي اللون زين حدا غزيو كالاي غزي انت دقيما بعصفيتي مقصعتي وسخ ساسا غزي انت دقيما بسلست عصفي انداوسخ يخيد اذن ما كاين زياتن مبزحتن وانነት دي سغاغرا تكنيكاوي بقعت زي بلن قليئن وين بخالق سمات تخاريومن صنحا وان انا بهاجر زيلو خوينن سلازركبا مبزحتن تقيدن ابز قصري مينستري الله كم زعلنت زي حقه وتكبار باواج بعلمز مغعزيا فوق سلازي كونه تكونتات انداقدد انت قيدو خاو زخبد مقصعت وين كسعب سلازخيل كلهم وننت ماكين بحلافنت ماكينهم كما حضروا يقبع قبل ኣብ ሃገራዊ ሞከሲ ሆስፒታል ሓሊበት ሕክምና ስኒ ኣፍን መንጋጋን ምዕባል ኣብ መስርሕታትን ሙያዊ ኣቕሚ ሰብን ዝተገብረ ወፍሪ ኣብ ብቕዓትን ጽፈትን ዝወሃብ ኣገልግሎት ጽቡቕ ውፅኢት ይርከበሎም ዶክተር ሰናይ አማኑኤል ነሪና ብዛሃቦ ሓበሬታ እቲ ክፍሊ ምስዳድ ዝተበላሸወ ስኒ ምፍዋስ ረኽስታት ኣፍን መንጋጋን ምሕካም ዝተሰብረ ኣስናንን መንጋጋን ምንጻር ምሕካምን ጥረታት ኣፍን መንጋጋን ከምኡውን ምኽርን ማዕዳን ዘጠቓልል ኣገልግሎታት ከም ዝህብ ገሊጹ ኣብ ቀዳማይ መፋረቕ ናይ ዓመት ኣገልግሎት ካብ ዝረኸቡ 346 ሕሙማት እቲ ፍርቂ ምኽላእ ዝተበላሸወ ስኒ ከም ዝነበረ 17 ድማ ንዝለዓለ መጥባሕቲ ናብ ሃገራዊ ሞከሲ ሆስፒታል ኦሮታ ከም ተላኩ ዶክተር ሰናይ በተወሳኺ ኣፍሊጡ ኣብ ሞያ ሕክምና ስኒ ለ30 ዓመት ሰርሐት ሲስተር ገነት ባባይ ቦገና ሳዕቤናት ሕማማት ስኒ ከቢድ ክኸውን ስለ ዝኽእል ወለዲ ኣብ ደቆም ዝኽሰት ሕማም ስኒ ንምፍዋስ ተቐላጢፎም ኣብ ቀረቦም ናብ ዝርከብ ትካል ጥዕና ክወስድዎም ዒዳ መንእስያት ኣባላት ክፍሊ ብወገነን ሕብረተሰብ ብሓፈሻ ስራቤታት ድማ ብፍላይ ኣብ ህፃናትን ቆልዑን ዝርአ ምሕሳኽን ምብዕካኽን ስኒ ንምውጋድ ኣብ ፅሬት ኣስናን ብምትኳር ቀጻሊ ክንክን ክገብራ ተላብየን
أب زوبا عن سبان أما حضرتنا كايت سرحن وزواتاتن محضرات كبابن كمون نصحفت هجدف أبن وزواتاتن كالوتن كابش دوشك سبع سرت حمش مسكرم أب سرحهم زحجزهم سلت أنا تواحبهم أذي بمحضرات كبابي بمحضر زوبا عن سبا استودبن 37 ميتاوس دقيقة أنستيو زركبهم كلتم سرح حمشان سبات تساتفون سلت أنا كان علامو بقعتهم بمحيال زحش سرح نخعميهم أتسلت أنا أمرات منقستن محدارن قطباوي أفراينت حقن سنة مقبارن محدران مريت ماينا كبابن ممرحي محدرات أقاتات أقداسنت ودابن وهود سراحن كمون كالق زراباتات تتقالل نيرو وكيل سلت أنتي أبي زهابو حبريتا وتاوي قونتاتن دخاماتن كالليون تمكرو كلها وطن عدل كم زرخبو بمتكاس بغو عقرقلوتن محابة كابو مسحتات مقبار دلوات مهلوام أرقاقيتوم ودايركتور كفل من محضر فاينانسن كاريل كبرو من رأيه أب صحابه مزاز مقال أما حضرتي بفلتاتن نتصرأن تمازينهم بعد ما عنت جامهم كبركتو علموا استودع بسلطنة مخانو أسمير اللوم أبتس نسرعات عزازي إزيز بواسراويت إرترا برغادير جنرال لتخلى اللبسو وزركبوهم سبا سلطان ترخيبهم نيرهم أب بهيرة كنا ما مغلطي سنايت منيتن صبو عدلن زخانة بهلاوي وقعي كوندرا نمعقابن نابولو دتات نمتحللافن بزحاي لك سرح تساتفتي نايتي عمتاو تنبل تسويعهم نتابتا وكيل أينا إبراهيم علي فورتونا عندهم كتوربع أبنو صبا بارنتو من محدار كبابي كونا زتصنبل عمتاو بهلاو وقعي كوندورا نمعقابنا ولدتاتنا من محللافن بعتب كسراح بعصر شدشا مسكرم أبستخايدن ايلو معمت وقعي استساطفو نبرتن عبيت عدن تاوعي تغريبهم كوندورا ندك سبن كالوت فطراتن مقلت سناي تمنيتن طبق عدلن كمزخونة بمتكاس بركوت مهرتي زسنيو حدش عمت بتسفاز تصبيلو زحالف عمت استمرعاو منسياتن أباتحن زمرعولو كمون حدحداو سنيتن فقرنا بمسفان تفطراو صقاتات نمعقاب قال زእتولو አጋጣሚ بمخانو نمعقاب زوسد زلو تبغسوتات بزحايل خدفالو ازخاخيروم ابتحستون بزح تساتفتن سكفتا خمزلوم زتقستو محبتريتو زمناو الباساتن ناوتن تحت تقداسنت منسياتن الوتاو صلواي يفطرولو بمهلاوم مبقلاو تحستون اغباباتو نخيحسس كيلاتات نايت عودا ابركتو خغبرو عبيت عدن منسياتن دما نتاكل مننتهم زخونه بهل المعقاب حلافنت كسموام تلابيوم بسنكتي حالف زرقة شللتنتن متحنفات زمناو مسارحيتاتن تحستون مغارتن نايت وقعي بالرأس لزلوم تنتاوناتو تعقيبو مسكولهم بهلاو كبرتاتو زقصلولون زعقبولون بايتا مفتار اوانو زطلبو قديتا خمسخونا عرديوم حلاف خفل بهالن سبورتن زباقاش باركا اتو ادريس سالحا موداتا وقعي كندورا ابت مبزحتوم زرقات زشوتولون حارستاي فرياتو كغمس بتسفاز صبيلون ورح مسكرم زكايد حد غاب عبيتي بهلاون محبراون وقعتاتن صنبلاتن بهيروكنا ما خمزخونا بمقلات ناولدتات زم حلالفلو بايتان مفتار بعتو بيسرحالو خمزلو قليتوم كندورا بوانقوا كناما صعدا جنبار مالتيوم كبراتن كربانك قتلوا صغار زينا صايد نمكتالكم دقيمه بخبري عد زينا صايد كنسكر بريطانيان أمريكان أب تكنولوجيا تكنولوجيا ساعاتن ذات كورن بليونات دولار سممع تفراريمن تسممع بريزنت دونالد ترامب لومي 10 شعات مسكرم أب كتما لندن مسكدما منستر كير ستارمرن كالوت لعلوت سمازن بريطانيا أب زقبرو ركبي تبتحو
እዚ ሓድሽ ስምምዕ ኣብ ክልቲአን ሃገራት ህንፀት ሓደስቲ መደበራት ንግሳዊ ጻዕ ሓይሊ ኤሌክትሪክ ንምቅልጣፍ ዝኽእል ምዃኑ ኣብ ትርክብ ተገሊጹ ከም ኣካል ስምምዕ ኣሜሪካዊ ኩባንያ ማይክሮሶፍት ኣብ ብሪጣንያ ኣብ ጽላት ሰብ ሰርሖ ብልሒ ናይ 30 ቢልዮን ዶላር ወፍሪ ክገብር ምዃኑ ተፈሊጡሎ ህንዲ ኣብቲ ሩስያን ቤላሩስን ዘካይድዎ ዘለዋ ዛፓርት 25 ዝተሰምየ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ተጸንቢራ ብርክት ዝበሉ ወታደራት ተሳተፍ ዘላ ህንዲ 2021 ምስ ሩስያ ሓበራዊ ወታደራዊ ንጥፈት ክትካይድ ናይ ፈለማ ምዃኑ ጸብጻባት የረድኡ ህንዲ ኣብ ዝልምምድ ምጽንባራ ኣብ ሞንጎን ዘሎ ወታደራዊ ዝምድና ዘንጸባርቕ ምዃኑ ሚኒስትሪታት ምክልኻል ሩስያን ህንድን ሓቢሮም ከም ኣካል ናይ ዝልምምድ ሩስያ ልዕሊ ድምፂ ዝውንጨፍ ዘመናዊ ሚሳይላት ክትፍትን ከላ ብክላ ኣየር ዞባ ኣርክቲክ ደብደብቲ ነፈርቲ ከም ዘብረረት ይፍለጥ እዚ ክሳብ 19 መስከረም ዝቐጽል ልምምድ ወታደራዊ ዓቕሚ ሃገሩ ብምምዛን ሉዓላውነታ ኣብ ምውሓስ እወታዊ ተራ ከም ዝህልዎ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ሓቢሩሎ ኣብ ሶርያ ኣብ ውሽጢ 50 ዓመታት እቲ ዝበርትዐ ምዃኑ ዝተገልጸ ሓደጋ ደርቂ ከም ዝተኸስተ ጸብጻባት ኣመልኪቶም ብሰንኪ ክስተት ሎሚ ዓመት እቶት ሕርሻ ብ80 ሚእታዊት ብምንቁልቋሉ ሚልዮናት ዜጋታት ሃገር ሓደጋ ጥሜት ከንጸላልዎም ከም ዝኽእል እቶም ጸብጻባት ኣሚቶም እቲ ተርእዮ ብሰንኪ ጸጥታዊ ቅልውላው ተኸሲቱ ንዘሎ ጸገማት መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ውድብ መግብን ሕርሻን ሕፅረት መግቢ ንዘጋጥሞም ግድያት ንምርዳእ 70 ሚልዮን ዶላር ህጹጽ ኣህጉራዊ ሓገዝ ከም ዘድሊ ብኣግኡ ሓቢሩሎ ኣብ ሶርያ ካብ 2011 ተኸሲቱ ብዘሎ ግዳማዊ መተትታው ዝጠንቁ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላዋት 10 ሚልዮን ሰባት ክቐተሉ ከለዉ ሚልዮናት ኣብ ውሽጢ ሃገሮም ዓዶምን ካብ ሃገሮም ወፃን ተመዛቢሎም ከም ዘለዉ ጸብጻባት የረድኡ መንግስቲ ኤኳዶር ውሽጣዊ ዕግርግር ንምግታእ ዝሕግዝ ኣብ 7 ዞባታት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣዊጁ እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ ብ16 መስከረም ኣብ መንጎ ሰልፈኛታትን ኣባላት ፖሊስን ድሕሪ ዝተኸስተ ግጭት እዩ እቲ ንሱሳ መዓልታት ዝጸንዕ ኣዋጅ ኣባላት ጸጥታን ፖሊስን ዘድሊ ስጉምቲ ክወስዱ ዘፍቅድ ምዃኑ ዝገለጸ መንግስቲ ኤኳዶር ኣገዳሲ ምስ ዝኸውን ክነዋሕ ምዃኑ ኣረድዩ ሰራሕተኛታት መጓዓዝያ ምድሪ ኤኳዶር ንክብሪ ዋጋ ነዳዲ ዝቃወም ከምኡውን ወሰኽ ደሞዝን ምቹእ ናይ ስራሕ ሃዋህውን ዝጠልብ ናይ ስራሕ ኣድማ ኣብ ዘካይድሉ ዘለዉ እዋንዮም ምስ ኣባላት ፖሊስን ጸጥታን ከም እተጋጨው ዝቃላሕ ዘሎ እቲ ኣድማ ንቁጠባን ጸጥታን ሃገሩ ብኣሉታ ከም ዝጸሉ ዝጠቓሰ መንግስቲ ኤኳዶር ሰራሕተኛታት ጠለባቶም ብዘተ ክፈትሑ ጸዊዑሎ ሰራዊት እስራኤል ትማሊ 16 መስከረም ኣብ ውሽጢ ወሽመጥ ጋዛ ሰፊሕ ናይ ኣጋር ስርሒት ከም ዘበገሰ ኣፍሊጦም ሰራዊቱ ኣብ ወሽመጥ ጋዛ ንዘካይዶ መጥቃዕትታት ከም ዘስፈሑን ኣብ ዝቐጽል መዓልታት ቁጥሪ ሰራዊት ክውስኽ ምዃኑን ኣፈኛ ሰራዊት እስራኤል ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ብዘይካዚ እቲ ስርሒት ብሓማስ ጅሆስ ተታሕዙ ንምምላስን ነቲ ምንቅስቓስ ንምድምሳስን ዘሎ ዕላማታት ክሳብ ዝዕወት ከም ዝቐጽልን ሓያሎ ኣዋርሕ ክወስድ ከም ዝኽእልን እቲ ኣፈኛ ብተወሳኺ ገሊጹ በዚ ሓድሽ ስርሒት ኣብ ዝሓለፈ 2 መዓልታት ጥራይ 48,000 ፍልስጤማውያን ናብ ደቡባዊ ክፋል ወሽመጥ ጋዛ ከም ዝሓደቡ ጸብጻባት ውድብ ሕቡራት ሃገራት የረድኡ ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስ ኣብ ዝሃቦ መግለጺ እዚ ሓድሽ ስርሒት ኣካል ናይቲ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ተካይዱ ዘላ ሰፊሕ ወፍሪ ምጽናት ዓሌት ምዃኑ ብምግላጽ ብቕልጡፍ ደው ክብል ጸዊዑሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ሓድሽ ወፍሪ ሰፊሕ ኣጉራዊ ኩነኔ ኣስዒብሎ ብኻልእ ወገን ኮሚሽን ሕቡራት ሃገራት እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ምጽናት ዓሌት ከም ዝፈጸመት ኣብ ዘውፅኦ ሓድሽ ጸብጻብ ገሊጹ ይኹን እምበር መንግስቲ እስራኤል ነቲ ጸብጻብ ነጺግወሎ እስራኤል ኣብ መወዳእታ 2023 ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ወታደራዊ ወፍሪ ካብ ተበግስ ንድሓር ናይ ዝተቓትሉ በርገስ ፍልስጤማውያን ቁጥሪ ናብ 65,000 ናይ ዝቆሰሉ ድማ ናብ ልዕሊ 65,000 ክቢሉሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብቻይናዊ ኩባንያ ባይትዳንስ ዝውነን ናይ ማሕበራዊ መራኸቢታትን ዘመናዊ ተንቀሳቓሲ ቴሌፎናትን መተግበሪ ቴክኖሎጂ ቲክቶክ ናብ ኣሜሪካውያን ኩባንያታት ክሽየጥ ወይ ድማ ኣገልግሎቱ ኣብ ግዝኣቱ ክእገድ ዝተወሰነ ናይ ግዜ ገደብ ንተወሳኺ 9 መዓልታት ከም ዘናውሖ ኣፍሊጡ
بريزنت ترامب ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ እቲ እገዳ ክሳብ 16/2025 ክናዋሕ ምዃኑ ሓቢሩሎ። በዚ ድማ ማሕበራዊ መራኸቢ ቲክቶክ ኣብ ኣሜሪካ ንዝርከቡ 170 ሚልዮን ተጠቀምቱ ኣገልግሎት ምሃብ ክቐጽል እዩ። ፕሬዚደንት ትራምፕ ነዚ ናይ ቲክቶክ ናይ እገዳ ገደብ ግዜ ዝናውሖ ዘሎ ሕጂ ንራብዓይ ግዚኡ ከም ዝኾነ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ወርሒ ጥርን ሚያዝያን 2025 75 መዓልታት ኣብ ወርሒ ሰነ ድማ ብ9 መዓልታት ከም ዘናውሖ ይጠቕሱ። ፕሬዚደንት ነበር ጆ ባይደን ኣብ ወርሒ ሚያዝያ 2024 ንቲክቶክ ጸጥታዊ ስጋት ብምኽሳስ ኩባንያ ባይትዳንስ ኣብ ቲክቶክ ዘለዎ ብጽሒት ክሸይጥ ወይ ድማ እቲ መተግበሪ ኣገልግሎቱ ኣብ ኣሜሪካ ክዕጾ ናይ 6 ኣዋርሕ ገደብ ግዜ ምሃቡ ዝዝከር እዩ። ቴክኖሎጂ ማሕበራዊ መራኸቢታት ቲክቶክ ተገልገልቲ ንሓድሕዶም ብኹሉ ዲጂታላዊ መዳይ ማለት ብድምፂ ደረቕን ተንቀሳቓስን ስእሊ ርክብ ከካይዱ ገንዘብ ክልእኩን ክቕበሉን ከምኡውን እዋናዊ ዜናታትን ሓበሬታ ኩነታት ክሊማን ክረኽቡ ዘኽእል ምዃኑ ቻይናውያን ተቐማጦ ኣሜሪካ ብሰፊሑ ከም ዘዘውትርዎ እዩ ዝግለጽ። ኮሎምቢያ ካብ ኣሜሪካ እተካይዶ ሸመት ኣጽዋር ደው ክትብሎ ምዃና ኣፍሊጣ። መንግስቲ ኮሎምቢያ ነዚ ስጉምቲ ዝወሰደ ድሕሪ እቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እታ ደቡብ ኣሜሪካዊት ሃገር ዘይሕጋዊ ምስግጋር ኣጸፋርስ ኣብ ምግታእን ምቁፅጻርን ከም ዝፈሸለት ብምውቃስ ክወሃባ ንዝነበሮ ወረቐት ምስክር ድሕሪ ምስራዝ እዩ። ፕሬዚደንት ጉስታቭ ፔትሮ ኣብ ዝሃቦ መግለጺ ኮሎምቢያ ድሕሪ ደጊም ኣብ ኣጽዋር ኣሜሪካ ከም ዘይትምርኮስን ኣብ ክንድኡ ካብ ካልእ ምንጭታት ክትገዝእ ከም እትፍትን ሓቢሩ። ኣዛዚ ሰራዊት ኮሎምቢያ ብወገኑ ሃገሩ ብዘይ ሕጋዊ ምስግጋር ኣጸፋርስ ንምግታእ እትገብሮ ዘላ ቃልሲ ብደገፍ ኣሜሪካ ይኹን ብዘይ ደገፍ ኣሜሪካ ክቐጽል ምዃኑ ኣፍሊጡሎ። መንግስቲ ኮሎምቢያ ዘይሕጋዊ ምስግጋር ኣጸፋርስ ንምምሕላው ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝሕበር። ክቡራትን ክቡራንን ዜና ቅድሚ ዛብና ኣርእስታቱ ክደግመልኩም። በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ወነንቲ ተሽከርከርቲ ኣብ ዝተፈቐደሎም ሕጋዊ ልቸንሳ ክነጥፉ ጸዊዑ። ኣብ ሆስፒታል ሓሊበት ሕክምና ስኒ ኣፍን መንጋጋ ንምምዕባል ዝተገብረ ወፍሪ ጽቡቕ ውፅኢት ይርከበሎ። ባህላዊ ወግዒ ኩንዱራ ንምዕቃብን ናብ ወለዶታት ንምትሕልላፍን ብዝሓይለ ክስራሕ ጻውዒት ቀሪቡ። ብሪጣንያን ኣሜሪካን ኣብ ቴክኖሎጂን ዲፈሳዊ ጸዓትን ዘተኮረ ስምምዕ ተፈራሪመን። ህንዲ ኣብቲ ሩስያን ቤላሩስን ዘካይደው ዘለዎ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ተጸንቢራ። ኣብ ሶርያ ኣብ ውሽጢ 50 ዓመታት እቲ ዝበርትዐ ምዃኑ ዝተገልጸ ሓደጋ ደርቂ ተኸሲቱ። ንምክትታል ከመስግን መሰረት መደበር ኤርቲቪ ክሓድገኩም ብወገነ ግን ብርክለይቲ